در گذشته من روزهای خیلی زیادی داشتم که در نزد کامپیوتر خود می نشستم و انا به همان کورسور میلت نگاه میکردم. من میخواستم که اسکریپت ویدیوی نو رو نویسم، ولی تنبلی سر راه من رو میگرفت و حتی یک کلمه نیز نوشته نمیتوانستم. بعد از یک چند دقیقه با اکران خود باز نگاه میکردم و امیدوار بودم که انا همان کورسور اسکریپت نوری من رو می نویسد. من با بهانه کردن آغاز میکردم. من امروز خود رو بلد حس نمیکنم. شاید که من خسته شده باشم. این زمان وقت این کار نیست. پگاه کو من نتوانم این کار انجام دادن. من با قرار می اومدم که همه این کارها را انجام ندهم و از دنبال کاری شوم که یگان کوشش را طلب نمیکند. من خود را در مکان میافتم که در دستم تلفنم است و من شبکه‌های اجتماعی را ورق زده ایستادم و یا در آیپدم نتفلیکس را گشوده سلسله فیلم‌های اسپانی را تماشا دارم و یا اینکه در جایگاهم نشسته به خواب رفتن مشغولم. نوازک شما میخواهید برای امتحان تحصیل کنید یا اینکه میخواهید که در بالای تجارت خود کار کنید و یا اینکه میخواهید که درخواست روان کنید با همین جای کاری نو. همه ما این وقتا رو میدونیم که هوسمندی ما در هیچ کجا پیدا نمیشود. با اندیشه من در عموم حیات ما از دو قسم عبارت است: حیاتی که عین زمان ما زندگی داریم و حیاتی که میخواهیم زندگی کردن، و یا با دیگر واژه‌ها زندگی حاضره‌مان و زندگی آرزوهایمان. برای از یک طرف به طرف دیگر گذشتن ما باید بسیار کارها را انجام دهیم. در وضعیت من این نوشتن بهترین حکایه‌ها برای همین وبنامه یوتیوبی هم است، یا اینکه نوشتن مقاله‌ها برای وب صفحه هم است که نام دارد rizogiev.com، و یا اینکه تحصیل کردن در موضوعی وابسته به آیتی یا اینکه تکنولوژی اطلاعاتی تا که بهترین ایجادکار باشم در تاریخ کشور و افسانه‌وی‌ترین متخصص آیتی. بله، چگونه که شما میدونید انجام دادن ان همان کار آسان است، چون که یک چیز دیگر را مقاومت میگویند در بین این دو طرف. چگونه که استیون پرسفیلد در کتاب خود با نام جنگ صنعت میگوید مقاومت یک قوه یونیورسالی است که یک رسالت یگانه دارد. همه چیز را طوری که هست همون خیلی نگاه میکند. این نیروی است که فعالیت ایجادی فرد را به هر وسیله ضروری باز می‌دارد، خواه عاقلانه، خواه بیدار کردن ترس و اضطراب، تاکید کردن دیگر نارسایی‌هایی که توجه را تقاضا می‌کنند، صدای تنقیدی باطنی را بلند می‌کند و غیره. خوب در گذشته وقتی که من به هر بهانه‌ای بی‌عقلانه می‌آمدم تا که ننویسم همین اسکریپت را یا اینکه تحصیل نکنم، این همان مقاومت بود که با معنی سری من میگفت که ریزا این کار را بردار. در حالی که من میدونم که اگر این کار را خودی حاضر یا که همین روز انجام دهم میتواند که یک قدم نزدیکتر شود به همون مقصدها و آرزوهایی که من میخواهم. بله، مقاومت نمیگذارد که من این کار انجام دهم. بله، خوشبختانه برای این مشکلی حل وجود دارد که نامش است خود تنظیم کنی یا اینکه سلف دیسیپلین یا اینکه دیسیپلین به زبان روسی. زبان تاجیکی رو نمیدونی. خود تنظیم کنی درباره تکیه به مقاومت است. نوبسته از آن که شما چی طور خود رو احساس میکنید عمل کنید. زندگی با طرح‌ریزی نه با پیش‌فرض، اما مهمتر از همه آن موافق فکرهای شما عمل کند نه احساسات شما. در دام 3 سال اخیر من در حرکت کردم که تا که بر مقابل همین مقاومت جنگم یا اینکه رقابت کنم و یک چند سیستم‌های گوناگون رو ساختم و من امروز با شما 4 مهمترین همون سیستم یا اینکه توصیه رو میدم که با من کمک کرد تا که همین کشاکاری رو بس کنم و همین خود تنظیم کنی رو سازم و در اصل یگان کاری رو انجام دهم یا که تحصیل کنم و آغاز میکنیم. خود یازیر خوب، اگر تو خواهی که یگان چیزی بزرگ سازی، یگان کاری بزرگ رو انجام دی، با تو لازم است که در بالای یک وظیفه برای مدت خیلی زیاد دقت کنی. ولی در زمانی که ما زندگی داریم این کار رو کردن خیلی دشوار است. چرا؟ این زمان از همه قرب قیمت‌ترین این دقت ما است. همه شرکت‌های بزرگ، رسانه‌ها، ایجادکاران، موسیقی نوازان، سیاستمداران، فوتبال بازان، خبرنگاران تلاش میکنن که تا که توجه دقت ما رو به خود جلب کنن. تلفن‌های موبیلی، شبکه‌های اجتماعی، پست‌های الکترونی و یا اینکه همین همکاران گوشه‌پر ما رو خلل میرسانند. آشنا جان، چو کردی بیارم قهوه نوشی رو مخیر؟ این چی کتاب است؟ Show your work؟ تازه دیگر وقت کتاب خونی نیست، وقت زیادی بد میگیرد با مثل سنگ پشت. بیارم قهوه نوشیم. برای از همه این وسوسه‌ها دور شدن با تو لازم است که همون برنامه‌های نالازمه رو از تلفن موبیلی خود نابود کنی، از آیپد خود نابود کنی، از لپتاپ خود نابود کنی. اگر که همین پشت الکترونیک شده باشد همون تیریزه رو
пӯшон то ки ба ту дигар поши электронӣ наоянд ва ё ки агар аз идора кор кунӣ дари идораро пӯш то ки анҳамон ҳамкорат наояду туро халал нарасонад ва хушбахтона ман ин мушкилиро надорам чунки тӯли 3 соли охир мешавад ки ман аз хона кор мекунам ғоибона ва ташаккур ба COVID-19 ки вақте ки омад моро дар хона шинонд ва дигар ба донишгоҳ ҳам нарафтем ва дарсҳоам ҳама онлайн буд ва касе бароси маро халал намерасонд ва ман ин мушкилиро надоштам аммо мушкиле ки ман доштам ин шабакаҳои иҷтимоӣ буд ин ҳамин инстаграму фейсбуку тиктоку ютуб буд ки инҳо ҳастанд халалрасон инҳо ҳастанд ана ҳамон чизҳое ки мехоҳанд туро ба худ ҷалб кунанду часпонанд то ки ту дигар наравӣ корҳои бузургро анҷом надиҳӣ хабарҳо хоб видеосозон мехоҳанд ки ту дуруст то бега ана ҳамон мундариҷаи онҳоро тамошо кунӣ ва кори бузургеро анҷом надиҳӣ ва тавсияи ман аст ки ҳама инчоро нобуд кун худи ҳозир айни замон агар ки ман оғоз кунам кор карданро дар болои ягон лоиҳаи муҳим видеои ютубӣ ҳам бошад лоиҳаи ширкат бошад ё ин ки ягон лоиҳое ки бошад ба ман муҳим ман аввалин коре мекунам ана ҳамин телефони мобилиамро ба реҷаи ҳавопаймо мегузорам то ки касе ба ман паёме равона накунад ё ин ки дар ана он тараф мегузорам то ки дар рӯи мизам набошад ва нарасам ана ҳамин телефони мобилиро биёед ба дуюмин тавсия равем ҳаваскорон интизоранд ки илҳомашон ояд то кореро анҷом диҳанд дар ҳоле ки мутахассисон мехезанду корро анҷом медиҳанд дар ҳақиқат ки ин паём ба ман хело писанд аст илҳом надоштан ин яке аз бузургтарин баҳона аст ки одамон эҷодкор мекунанд ман низ садҳо маратиба ин баҳонаро мекардам дар гузашта аммо амал набояд натиҷаи илҳом бошад чунки илҳом аксар вақт аз амал кардан меояд ба фикри ман мо бояд амал карданро дар ҷои аввал гузорем чунки амал илҳом ҳавас якҷоя ки шуданд мо метавонем корҳои хеле бузургро анҷом диҳем барои мисол нанавистани скриптҳои ана ҳамин наворҳои вебномаи ютубиам хеле душвор аст ба ман лозим аст ки то ки тамошову тарҷума кунам аз эҷодкорони инглисзабону испанизабонҳо то ки як ҳикояи зебое нависам ва ҳаёти худро дар он ворид кунам ва ба дӯстон волидайн ва ҷаҳони онлайн пешниҳод кунам ва бисёре аз вақтҳо ки ман дар сари мизам мешинаму мехоҳам оғоз кунам навиштанро баҳонаҳои зиёде бар сарам меояд вале маҷбуран бар муқобили ҳиссиётам мубориза мекунам то ки ақаллан 100 то калима нависам ва агар ки баъд аз 100 то калима навиштан нахоҳам идома додан дигар идома намедиҳам аммо бисёре аз вақтҳо қариб 99% аз вақтҳо вақте ҳамин 100 то калимаро менависӣ аллакай осон мегардад навиштан илҳом меояду ана ҳамон шавқу рағбат зиёд мешавад ва ту эҷодро идома медиҳӣ танҳо оғоз кардан душвор аст танҳо оғоз кун бисёре аз одамон мегӯянд ки барои ягон корро кардан онҳо вақт надоранд ман вақт надорам биё басае брат корум бисёр вале вақт надорум вақт нестай барои кора кардан барои бизнес сохтан вақт нестай дӯстони онлайни ман мегӯянд дар ҳақиқат ки вале ба фикри шахсии Ризо Гӯев ин бузургтарин баҳона аст дар таърихи инсоният агар хоҳӣ ки ба мақсадҳои худ расӣ ту бояд ба мақсадҳои худ афзалият диҳӣ ва дигар корҳое ки ба ту лозим нестанд аз тақвими худ нобуд созӣ худи ман ҳар субҳ вақте ки аз хоб мехезам дар рӯи коғаз ва ё дар барномаи Notion анҷомдеҳ месозам менависам ки имрӯз чӣ корро анҷом диҳам то ки ақаллан як қадам ба мақсадҳои худ наздиктар шавам ё ки барои мисол агар дар болои ҳамин лоиҳаи вебномаи ютубӣ ҳам бошад имрӯз бояд ки ман ҳамин скриптро нависам бояд ки нависам агар нанависам аллакай як рӯз ман дар пушт ҳастам як рӯз ақиб мондам барои ҳамин ту бояд ҳамон корро гузорӣ ё ин ки афзалият диҳӣ ҳамон корро дар бораи тақвим як наворе кардаам ки шумо метавонед инро дар ҳамин вебномаи ман ёбед ки ном дорад агар ки ман донишҷӯ мебудам ин корро мекардам дар он ҷо дар бораи тақвим ё ин ки календар суҳбат кардам таваҷҷӯҳ ба он чизе кун ки ту он чизро метавонӣ анҷом додан ба фикри ман ин яке аз зеботарин ва муҳимтарин фикрронӣ аст ки ба ту кӯмак мерасонад то ки ан ҳамон зиндагии шоду хурсанду афсонавие дошта бошӣ истиқлолиятҳо ба ду қисм ҷудо мешаванд истиқлолияти берунӣ ва истиқлолияти дарунӣ то гуфта метавонед ки Ризо чи аст истиқлолияти берунӣ ва истиқлолияти дарунӣ агар ту шахсе бошӣ ки истиқлолияти беруна дошта бошӣ ту бовар дорӣ ки чизҳое ки дар ҳаёти ту рӯй медиҳанд ҳамааш айби истиқлолияти беруна аст ё ин ки ту агар шахсе бошӣ ки истиқлолияти дохила дошта бошӣ маънои онро дорад ки чӣ рӯйдоде дар ҳаёти ту мешавад натиҷааш аз амалкарди худи туст биё гирем ки ту ба маркази милли тестӣ меравӣ ва имтиҳон месупорӣ баъд аз 30 рӯз ҷавобҳо дар кабинети инфиродии ту мебароянд
و تو وارد میشی و میبینی که به یگان دانشگاه‌های بانفوذ کشور داخل نشده. پس در این تو انتخاب داری. تو میتوانی گفتن که همش عیب سیستم است، همش عیب کارمندان مرکز ملی تستی است. آنها چرس کردند، ما تقا ندارم در دانشگاه نگذراندم. برای مثال تو این گپ رو گفتم میتوانی، این حقوقی تو است، کنستیتوسیا خود است به تو. اما در اینجا این استقلالیت بیرونه است. و یا که تو گفتم میتوانی که آیا من در اصل تحصیل کردم، آیا من در اصل با پیش بانفوذترین معلمان کشور رفتم، آیا در اصل من ساعت در بالای تست ها وقت گذاشتم تا که آموزم، آیا تیاری تو در حقیقت که به درجه افسانوی بود. یعنی الکی در این وقت اگر که این سوال ها رو جواب دادی و با همه این سوال ها تو قناعتمند نیستی، معنی اون رو که این عیب تو است. و در این وقت اگر این عیب رو به خود گیری، تو رو ما میگوییم در این جامعه، یا که من میگویم که این رو میگن استقلالیت داخله. یعنی تو چی گپ و کار میشود در زندگی تو همش عیب تو است، عیب دیگران است، عیب خدا نیست، عیب اطرافان نیست، عیب پدر مادرت نیست، عیب دولت نیست، عیب اکونومیک نیست، عیب معلمت نیست، عیب شرکتت نیست، عیب خودت است. برای مثال تو حاضر نگاه کنید، تو حاضر گفتم میتونی که هی ریزو عیب آنها نیست است. البته که عیب آنها نیست بوده میتواند، من نمیگم که 100% عیب آنها نیست، اما تو انتخاب داریم در اینجا. من با قوه انتخاب باور دارم. هر یک شخص انتخاب دارد. تو انتخاب میکنی که نروی با مرکزی تستی، تو انتخاب داری که خارج کشور تحصیل روی، تو انتخاب داری که با اون شرکت نروی، تو انتخاب داری که در اون شرکت کار کنی، تو انتخاب داری که تجارت خود رو سازی، تو انتخاب داری که تجارت خود رو نسازی، تو انتخاب داری که در همون دولت زندگی کنی و تو انتخاب داری که اون دولت رو ترک کنی. تو همچون آزاد انتخاب داری و این رو میگوین استقلالیت داخله. و اگر که تو یه امور نالی عیب استقلالیت بیرونه کنی، معنی اون رو دارد که تو یه امور در تگ دستی ویها غلام هستی. یعنی ویها اداره میکنن، ویها نتیجه میگیرن زندگی تو رو. اگر یگون مشکلی دارید در تجارت خود، در تحصیل خود، در زندگی خود، با خودتون همین سوال رو دهید: آیا برای دیگرگون کردن این وضعیت از دست شما یگون چیز میآید یا نه؟ اگر که جواب بله باشد، حل ان همون مشکل رو یابید. اگر که جواب نباشد، پس از دیگر چه لازم از دنبالی وای فکر کردن و غم زیادی خوردن و بله، یعنی بفایده از کاری تو، چون از تو یگون چیز نمیآید. یعنی این رو میگن استقلالیت بیرونه. برای مثال سال 2020 کووید 19 این استقلالیت بیرونه من بود. من نمیتونستم که یگون کار کنم. چرا؟ یعنی چون که من میلیون در صورت حساب ندارم و من یگون منصبدار نیستم، پرزیدنتی همون یونیسف نیستم و من نمیتونم یگون کار رو یعنی ایواز کنم. یا که این زمان بسیار از جنگ‌های هستن در دنیا که ما نمیتونیم کار انجام دادن. این رو میگن استقلالیت بیرونه. و اگر ما تنها درباره آنها فکر کنیم و غم خوریم، این بیفایده است، چون که از دست یگون کار نمیآید. اگر که تا اینجا این نوار رو تماشا دارید و از تماشای این نوار لذت میبرید یا اینکه یگون قیمت گرفتید، از شما خوش کرده میشود که دکمه مقبول رو زیر کنید. و اگر خواهید که دیگر نوارها رو نیز تماشا کنید، از من رضا گیف لطفاً به کانال ابونه شوید و یا اینکه بیاید دوستای آنلاینی شویم و سپاسی به پایان، سپاسی فراوان. برای مثال بسیار از آدمان با من در تلگرام، در یوتیوب، در پست الکترونیک پیام ها می نویسند و اگر که ندونید در همین پایان سراغ‌های کلیدی من هستند، همه معلومات لازمه رو میگیرید تا که با من پیوند شوید، تا که با من پیام روان کنید. و آنها میگویند که اکای ریزا، من میخواهم که متخصص ایتی شوم، من میخواهم که ایجادکار شوم با مثل شما، با مثل نوارهای شما، اما تجهیزات‌های لازمه رو ندارم. این گونه آدمان ان همان آدمانی هستند که با استقلالیت بیرونه وابسته هستند. یعنی اگر تو در حقیقت که خواهی که متخصص ایتی شوی، برنامه‌سازی را آموزی، انگلیسی را آموزی، زبان خارجی را آموزی، یا اینکه برای مثال ویدیو ایجاد کنی، تو الکی میروی جای کار لازمه رو میابی، حتی جای کار علاوگی میکابی، مبلغ معین رو جمع آوری میکنی و پس اون میروی همون تجهیزات های لازمه رو میخری و
меомӯзӣ ё ин ки анамон курси лозимаро мехарӣ ӯ меомӯзӣ ва анамон мутахассис ё ки касе будан мехоҳӣ намехоҳӣ мешавӣ. ва бале агар ки ин одамон дар ҳақиқат ки ба истиқлолияти дохилии худ вобаста шаванду ҳамин маблағро ҷамъоварӣ кунанду нақшаҳои стратеҷӣ кашанд, албатта ки метавонанд ки ба мақсади худ расанд. хуб, инак омадем ба охири навор дӯстони онлайнӣ. Сипос ки наворро тамошо кардед ва ман дар ҳақиқат ки умедворам ки ин эҷодкунии ман ба шумо қимате медиҳад. ва бале яке аз китобҳои писандидаи ман ин анамин китоб аст ки ном дорад Show Your Work. ҳама вақт 3 соли охир дар болои анамин мизи ман аст ва ин китоб зеботарин, афсонавитарин китоб, ягона китобе аст ки ман дар ҳаётам зиёда 3, 4, 5 маротиба хондам ва қариб ки кадом вақте ки агар ки илҳомам гум шавад, шавқу рағбатам ба эҷодкорӣ, ба омӯзиш, ба барои мисол мақоланависӣ агар ки аз байн равад, ҳамин китобро мекушояму яке аз ҳанамон саҳифаашро ё яке аз ҳанамон бобашро мехонам ва бале аллакай оҳиста оҳиста бармегардам бо ҳамон мақсадҳое доштам. бале ин китоби хурдакаке аст ки анамин Астин Клен ба шумо 10 роҳеро нишон медиҳад ки бале шумо метавонед кори худро ба ҷаҳони онлайн ё ин ки ба дигарон нишон диҳед ва дӯстон пайдо кунеду як ҷомеаи зебоеро созед. ӯ мегӯяд ки рақскуниятро нишон надеҳ, ӯ мегӯяд ки хӯрокхӯриятро нишон надеҳ, ӯ мегӯяд ки мошинҳои охирон моделатро нишон надеҳ. чиро нишон деҳ? коратро нишон деҳ. бале сипоси бепоён дӯстони азизу онлайнӣ барои тамошои ин навор ва ба шумо рӯзи рангоранг, зебо ва пурбарор хоҳонам ва умедворам ки шуморо дар дигар навор хоҳам дид. ва ман лозим аст ки каме китоб хонам.